ٹائم ہے بارش ہے، ٹھیک ہے، ساݙے کول۔ تے ہݨ وی کݨی کݨی لڳی کھڑی ہے، ٹھیک ہے۔ اور ہمارے چینل کو سبسکرائب کرنا نہ بھولیں۔ السلام علیکم سنگت، کیا حال ہے جی؟ ٹھیک ہے جی، ساݙے میرا یوٹیوب چینل سرائیکی بھرا سنگت، میں تہاݙا محمد ارسلان۔ ٹھیک ہے سنگت، جیویں ساݙے کول تاں آئی ہے بارش، ٹھیک ہے، چیک کرو۔ میں کہا پاݨی پاݨی، تہاݙے کول وی بارش ہے تے کمنٹ ہے۔ تے اساں ونڄݨا ہݨ سکول، سکول ونڄݨ واسطے موٹر سائیکل کھڑی ہے ساݙے دکان تے، ٹھیک ہے۔ اساں ویندے پئے موٹر سائیکل گھنݨ تے باقی سکول ویندے، تہاکوں ݙکھینا اپݨے دوست کوں دکان تے کھڑے تے، ٹھیک ہے۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے۔ اے کھڑے یار، ساکوں موٹر سائیکل دا ہو جا، لیٹ تھی ڳئے تے کالاں کیتی تو فون وچ نہ پیا۔ میرا موبائل گھر پہ۔ اچھا اچھا۔ موٹر سائیکل چھکوں تے سکول مانگے، سکول کوں لیٹ تھی کھڑے ہیں۔ ٹھیک ہے، تے بارش کیلے آئی رات؟ رات بارش آئی ہے تقریباً 12، 1 بجے۔ 12، 1 بجے ٹائم ہے، بارش آئی، ٹھیک ہے، ساݙے کول۔ تے ہݨ وی کݨی کݨی لڳی کھڑی ہے، ٹھیک ہے۔ تے ٻیا سنگت، اگر تساں ساݙے چینل سبسکرائب نہیں کیتا، ساݙے چینل سبسکرائب کرو، ٹھیک ہے۔ تے باقی ہݨ اساں ویندے ہیں سکول، موٹر سائیکل چھکینے، پٹرول پوینے، پٹرول وچ کائنی، ٹھیک ہے۔ کݨی کݨی بارش ہالی آندی پئی ہے نا۔ یار، انہیں پٹرول پواوݨے، پٹرول پواواں۔ چلو باقی سنگت، ٹھیک ہے، ساݙے چینل سبسکرائب لازمی کرائے تے گھنٹے نشان کوں دبائے تے باقی اللہ حافظ۔